بیٚیہِ چھِ اَسہِ عیٖذ پرٛابلِم اگر کانٛہہ لیڈیٖز آسہِ نہٕ سُہ سُہ ہیٚکہِ نہٕ بایکہِ پٮ۪ٹھ پٔکِتھ کیٚنٛہہ. یہاں کی روڈ کی کنڈیشن اتنی خراب ہے کہ پوچھو مت. کویل مقام، ملن گام، آلوسا، ترکو پورا، منگنی پورا، اس کی بہت کنڈیشن خراب ہے یہاں کی اس روڈ کی. خراب ہم گورنمنٹ سے ریکویسٹ کر رہے ہیں، عرض کر رہے ہیں گورنر صاحب سے تاکہ اس روڈ کی طرف زیادہ سے زیادہ دھیان دے. ہمیں 1.5 گھنٹہ سفر میں لگتا ہے. بچوں کو بہت پرابلم ہوتی ہے، اسکول بچوں کو بہت اتنی پرابلم ہوتی ہیں. آپ دیکھو آن لائن اس وقت کیا ہو رہا ہے، یہاں کی کنڈیشن بہت زیادہ خراب ہے. بیٚیہِ چھِ اَسہِ عیٖذ پرٛابلِم اگر کانٛہہ لیڈیٖز آسہِ نہٕ سُہ سُہ ہیٚکہِ نہٕ بایکہِ پٮ۪ٹھ پٔکِتھ کیٚنٛہہ. یہاں کی روڈ کی کنڈیشن اتنی خراب ہے کہ پوچھو مت. کویل مقام، ملن گام، آلوسا، ترکو پورا، منگنی پورا، اس کی بہت کنڈیشن خراب ہے یہاں کی اس روڈ کی. خراب ہم گورنمنٹ سے ریکویسٹ کر رہے ہیں، عرض کر رہے ہیں گورنر صاحب سے تاکہ اس روڈ کی طرف زیادہ سے زیادہ دھیان دے. ہمیں 1.5 گھنٹہ سفر میں لگتا ہے. بچوں کو بہت پرابلم ہوتی ہے، اسکول بچوں کو بہت اتنی پرابلم ہوتی ہیں. آپ دیکھو آن لائن اس وقت کیا ہو رہا ہے، یہاں کی کنڈیشن بہت زیادہ خراب ہے. بیٚیہِ چھِ اَسہِ عیٖذ پرٛابلِم اگر کانٛہہ لیڈیٖز آسہِ نہٕ سُہ سُہ ہیٚکہِ نہٕ بایکہِ پٮ۪ٹھ پٔکِتھ کیٚنٛہہ. یہاں کی روڈ کی کنڈیشن اتنی خراب ہے کہ پوچھو مت. کویل مقام، ملن گام، آلوسا، ترکو پورا، منگنی پورا، اس کی بہت کنڈیشن خراب ہے یہاں کی اس روڈ کی. خراب ہم گورنمنٹ سے ریکویسٹ کر رہے ہیں، عرض کر رہے ہیں گورنر صاحب سے تاکہ اس روڈ کی طرف زیادہ سے زیادہ دھیان دے. ہمیں 1.5 گھنٹہ سفر میں لگتا ہے. بچوں کو بہت پرابلم ہوتی ہے، اسکول بچوں کو بہت اتنی پرابلم ہوتی ہیں. آپ دیکھو آن لائن اس وقت کیا ہو رہا ہے، یہاں کی کنڈیشن بہت زیادہ خراب ہے. بیٚیہِ چھِ اَسہِ عیٖذ پرٛابلِم اگر کانٛہہ لیڈیٖز آسہِ نہٕ سُہ سُہ ہیٚکہِ نہٕ بایکہِ پٮ۪ٹھ پٔکِتھ کیٚنٛہہ. یہاں کی روڈ کی کنڈیشن اتنی خراب ہے کہ پوچھو مت. کویل مقام، ملن گام، آلوسا، ترکو پورا، منگنی پورا، اس کی بہت کنڈیشن خراب ہے یہاں کی اس روڈ کی. خراب ہم گورنمنٹ سے ریکویسٹ کر رہے ہیں، عرض کر رہے ہیں گورنر صاحب سے تاکہ اس روڈ کی طرف زیادہ سے زیادہ دھیان دے. ہمیں 1.5 گھنٹہ سفر میں لگتا ہے. بچوں کو بہت پرابلم ہوتی ہے، اسکول بچوں کو بہت اتنی پرابلم ہوتی ہیں. آپ دیکھو آن لائن اس وقت کیا ہو رہا ہے، یہاں کی کنڈیشن بہت زیادہ خراب ہے. بیٚیہِ چھِ اَسہِ عیٖذ پرٛابلِم اگر کانٛہہ لیڈیٖز آسہِ نہٕ سُہ سُہ ہیٚکہِ نہٕ بایکہِ پٮ۪ٹھ پٔکِتھ کیٚنٛہہ. یہاں کی روڈ کی کنڈیشن اتنی خراب ہے کہ پوچھو مت. کویل مقام، ملن گام، آلوسا، ترکو پورا، منگنی پورا، اس کی بہت کنڈیشن خراب ہے یہاں کی اس روڈ کی. خراب ہم گورنمنٹ سے ریکویسٹ کر رہے ہیں، عرض کر رہے ہیں گورنر صاحب سے تاکہ اس روڈ کی طرف زیادہ سے زیادہ دھیان دے. ہمیں 1.5 گھنٹہ سفر میں لگتا ہے. بچوں کو بہت پرابلم ہوتی ہے، اسکول بچوں کو بہت اتنی پرابلم ہوتی ہیں. آپ دیکھو آن لائن اس وقت کیا ہو رہا ہے، یہاں کی کنڈیشن بہت زیادہ خراب ہے. بیٚیہِ چھِ اَسہِ عیٖذ پرٛابلِم اگر کانٛہہ لیڈیٖز آسہِ نہٕ سُہ سُہ ہیٚکہِ نہٕ بایکہِ پٮ۪ٹھ پٔکِتھ کیٚنٛہہ. یہاں کی روڈ کی کنڈیشن اتنی خراب ہے کہ پوچھو مت. کویل مقام، ملن گام، آلوسا، ترکو پورا، منگنی پورا، اس کی بہت کنڈیشن خراب ہے یہاں کی اس روڈ کی. خراب ہم گورنمنٹ سے ریکویسٹ کر رہے ہیں، عرض کر رہے ہیں گورنر صاحب سے تاکہ اس روڈ کی طرف زیادہ سے زیادہ دھیان دے. ہمیں 1.5 گھنٹہ سفر میں لگتا ہے. بچوں کو بہت پرابلم ہوتی ہے، اسکول بچوں کو بہت اتنی پرابلم ہوتی ہیں. آپ دیکھو آن لائن اس وقت کیا ہو رہا ہے، یہاں کی کنڈیشن بہت زیادہ خراب ہے.